ايران ميزائل حملن سان اسرائيل جون وايون بتال ڪري ڇڏيون، هر پاسي پريشاني، موت جي خوف کان بنڪرن ۾ رهائش، هزارين يهودين جي سر بچائڻ لاء لڏپلاڻ، ايران جي تل ابيب، والاريل بيت المقدس ۽ ٻين شهرن تي صبح کان رات تائين حملا، وڏيون وڏيون عمارتون ڍير، شهر کنڊر بڻجي ويا، اسرائيلي فوجي command, intelligence headquarter, intelligence camp, اسپتال به تباهه، اسرائيل طرفان ايراني حملن ۾ هن مهل تائين 25 شهري مارجڻ ۽ 5000 شهرين جي ملڪ ڇڏڻ جي تصديق، ايراني فوج جو چوڻ آهي ته اسرائيلي شهري ملڪ ڇڏي وڃن يا وري مري مرڻ لاء تيار رهن، يهودين کي بنڪرن کان ٻاهر هڪ منٽ به سک جو ساهه کڻڻ نه ڏنو ويندو. اسرائيل جو هڪ دفعو ٻيهر ايراني سپريم ليڊر آيت الله خامنائي کي قتل ڪرڻ جي ڌمڪي، اسرائيلي وزيراعظم نيتن ياهو چيو آهي ته خامنائي کي بنڪر ۾ ويهي عوام تي حملا ڪرائي رهيو آهي، هو ايراني سپريم ليڊر جي حڪومت جا بکيا اوڊريڙي ڇڏيندو. اسرائيلي بچاء واري وزير چيو ته خامنائي کي وڌيڪ جيئرو رهڻ جي اجازت نٿي ڏئي سگهجي. ايراني سپريم ليڊر آيت الله خامنائي چيو آهي ته اسرائيل طرفان آمريڪا کي مدد لاء سڏڻ ڪمزوري جي نشاني آهي، يهودي رياست کي ڀرپور طاقت سان جواب ڏنو ويندو، دشمن کي خبر پئجي وڃي ته مخالف ڊڄي ٿو ته جيئرو نه ڇڏيندو. آمريڪا ايران بابت ٻن هفتن اندر اهم فيصلو ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو. وائيٽ هائوس جي ترجمان جو چوڻ آهي ته ايران وٽ ايٽم بم ٺاهڻ لاء سمورو سامان موجود آهي. ايران ايٽم بم ٺاهڻ بابت سپريم ڪورٽ جي فيصلي جي انتظار ۾ آهي. صدر ٽرمپ ايران تي حملي بابت فيصلو ٻن هفتن اندر ڪندو. صدر آصف علي زرداري طرفان نيول هيڊ ڪوارٽر جو دورو، سامونڊي فوج جي سربراهه طرفان سندس آجيان، سامونڊي فوج جي جٿي طرفان صدر کي گارڊ آف آنر پيش، صدر آصف علي زرداري ڀارت خلاف جنگ دوران سامونڊي فوج جي رد عمل ۽ عزم جي واکاڻ ڪئي. Field marshal general Asim Munir جي گڏيل قومن ۾ پاڪستاني مشن جي ميمبر صائمه سليم سان ملاقات، فيلڊ مارشل کي گڏيل قومن ۾ پنهنجي ڪم بابت آگاهي، پاڪ فوج جي ترجمان موجب سيد عاصم منير صائمه سليم جي صلاحيت ۽ محنت جي واکاڻ ڪئي. شهدادپور مان مبينا طور اغوا ٿيل ٽي هندو شاگردياڻيون ۽ نينگر ڪراچي مان بازياب، ٻه ڄڻا گرفتار، ديشنا، شينا، جينا ۽ هني ڪمار کي ضروري ڪارروائي کانپوء شهدادپور منتقل ڪيو ويندو، چئني کي شهدادپور جي عدالت ۾ اڄ پيش ڪري 164 جو بيان ورتو ويندو. ڳڙهي ياسين ويجهو موٽر سائيڪل ڦر دوران مزاحمتي نوجوان قتل، هٿياربندن هٿان زخمي ٿيل نوجوان سڄڻ وڌو اسپتال ۾ دم ڏئي ڇڏيو. سراڙي ڀرسان ڪيريا برادري ۾ سڱاوتي تڪرار تان جهيڙو، هڪ ڄڻو قتل، ٻه زخمي، امام علي عرف بگو ڪيريو گولين جو کاڄ بڻجي ويو، ڌرين ۾ ڇڪتاڻ. ميرپور ماٿيلي ڀرسان جانپور پوليس چوڪي تي عدالتي ڇاپو، ناحق باندي بڻايل ٻه نوجوان بازياب، سرحد واسي نثار سولنگي سميت ٻن ڄڻن کي باندي بڻائڻ تي ايس ايڇ او سرحد رڪارڊ سميت عدالت طلب. ۽ قومي ڪرڪيٽر شاهين شاهه آفريدي، حارث رئوف، محمد رضوان، حسن علي ۽ شاداب خان به بگ بيش ليگ جو حصو بڻجي ويا. قومي ڪرڪيٽ ٽيم جي رانديگرن جي پليٽينيم ڪيٽيگري ۾ چونڊ ڪئي وئي.